الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون، إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. علماء ڪرام، سادات عظام ۽ منهنجا پيارا دوستو، بزرگو، ڀائرو! سڀ کان اول هن محفل جي ميزبانن کي، خصوصاً ڊاڪٽر نذير احمد صاحب ۽ ان جي جملي ساٿين کي هن شاندار عظيم الشان محفل منعقد ڪرڻ تي مان دل جي گهراين سان مبارڪ پيش ڪيان ٿو. توهان جيڪي ههڙي سخت گرمي ۾ ڪافي دير کان ويهي پگهر وهائي سهڻي نبي جو شان، مديني واري سائين جي ٻچڙن جو شان ٻڌي رهيا آهيو، الله ڪريم جي در دعا آهي رب ڪريم توهان کي هر هر گهڙي جو اڻ کٽ اجر عطا فرمائيندو. پيارا دوستو! ڪربلا جو واقعو ظلم، ڏاڍ ۽ جبر جو اهو سانحو آ جنهن جو مثال نه اڳ ٿو ملي نه پوء ٿو ملي. جيئن نبي جي شهزادن کي ڪربلا جي ميدان ۾ گهرائي خط لکي دعوتون ڏئي گهرائي ۽ انهن سان ظلم، جور ۽ ڏاڍ ڪيو ويو، جنهن جو انساني تاريخ جي اندر ڪو مثال نه ٿو ملي. منهنجا پيارا دوستو! ڪربلا جي واقعي کي ٻڌڻ کان اڳ ۾ هيء ڳالهه آئون توهان جي ذهن نشين ڪرڻ چاهيان ٿو. توهان جو مڪمل ڌيان ۽ توجهه چاهيندس. جيئن مهرباني ڪري مجلس ۾ آيا آهيو تيئن منهنجي ڳالهه کي غور سان ٻڌجو ۽ پلئه ۾ ڪجهه کڻي موٽجو. انسان جي طبيعت، انسان جي فطرت ۾ اها شيء رکيل آ، جڏهن انسان کي طاقت ملندي آ، قوت ملندي آ، ڪرسي ملندي آ، دولت ملندي آ. جاهه ۽ حشمت ملندو آ، جڏهن ان جو آرڊر هلندو آ ته ان ٽيم تي انسان جي آزمائش شروع ٿيندي آ. تمام ٿورڙا هوندا آهن جيڪي اهو ڍؤ پچائي سگهندا آهن. اڪثر انسانن جي طبيعت ۽ فطرت آ جڏهن انهن کي پئسو ملندو آ ته سنڌي ۾ چوندا آهن مڳي چڙهندي آ مڳي دماغ خراب ٿي ويندو آ. جيڪڏهن هڪڙي نالائق ماڻهو کي گهڻو پئسو ملي وڃي، نااهل ماڻهو کي ڪرسي ملي وڃي، اقتدار ملي وڃي، انهي جو قلم ڪم ڪري، انهي جي زبان ڪم ڪري ته پوء ان جو دماغ خراب ٿي ويندو آ. دنيا جي زور تي، دنيا جي طاقت ۽ ڏاڍ جي زور تي اهو ظلم ڪرڻ شروع ڪندو آ، غريبن جا حق ماريندو آ. مسڪينن سان ڏاڍ، جبر ۽ زبردستي ڪندو آ، حقدارن جا حق ماريندو آ. ڇا اها ڳالهه اڄ به اسان کي نظر اچي پئي يا نٿي نظر اچي؟ ڀلا سمجهو الائي ڪونه سمجهو؟ سهڻي حسين جي صدقي، ڪربلا جي شهيدن جي صدقي منهنجي ڳالهه تي غور ڪجو. انسان کي جڏهن دولت ملندي آ، پئسو ملندو آ ته ان جو دماغ ٺڪاڻي تي نه رهندو آ. پوء اهو فرعون به بڻجي ويندو آ، اهو هامان به بڻجي ويندو آ، اهو يزيد به بڻجي ويندو آ، اهو عبيدالله بن زياد به بڻجي ويندو آ، اهو شمر به بڻجي ويندو آ. اهو پنهنجي اوقات وساري ويهندو آ، اهو پنهنجي اصل نسل پنهنجي اصليت کي وساري ويهندو آ. دنيا جو نشو ۽ ڪرسي جو نشو انسان کي انڌو بڻائي ڇڏيندو آ. تمام ٿورڙا هوندا آهن جيڪي پئسي جو ڪرسي جو ڍؤ پچائي سگهندا آهن. جڏهن دنيا گهڻي ٿي وڃي، پئسو جام ٿي وڃي يا ڪرسي، اقتدار ملي وڃي ته پوء اهي غريبن مسڪينن تي ڏاڍ ۽ ظلم ڪرڻ ۾ انهن جي اندر تي هڪڙو پردو چڙهي ويندو آهي. انهن کي حق نظر نه ايندو آهي، سچ نظر نه ايندو آهي. ڪرسي جو نشو انهن کي انڌو بڻائي ڇڏيندو آ، جيئن هينئر ڪرسي جي نشي ۾ هندستان وارو موڌي انڌو ٿي ويو آ، جيئن ڪشمير جي مظلوم مسلمانن کي بند ڪري ڪرفيو لڳائي 35 ڏينهن گذري چڪا آهن، مسڪين پنهنجي گهرن ۾ بند آهن، بيمارن کي دوا نٿي ملي، اڃارن کي پاڻي نٿو ملي، بکارن کي ماني نٿي ملي، غريب مسڪين انهن جون نياڻيون زبردستي کڻي انهن سان ڏاڍ ۽ ظلم ڪيو ٿو وڃي، منهنجا دوستو انهن ڪشميري ٻچڙن جا ننڍڙا ٻارڙا کڻي مائرن جي سامهون انهن کي ڪٺو ٿو وڃي پيو. هيڏو ظلم ٿي رهيو آ منهنجا دوستو اهو سن 61 هجري وارو يزيد جنهن امام حسين جي ٻچن جي مٿان ظلم ڪيو هو پر اهو اصل نشو دنيا جو آ دولت جو آ هر دور ۾ دنيا جا اهي ڏاڍ مڙسي ڪرڻ وارا يزيد ٿيندا رهيا آهن ۽ اڄ به ٿي رهيا آهن. ڪلهه مون هڪڙو انٽرنيٽ تي وڊيو ڏٺو، پنجاب سرگوڌا، سرگوڌا پنجاب جو شهر آ اسان جي پاڪستان جو، هڪڙا ٻه ٽي ڄڻا گڏجي هڪڙو وڏيرو آ ڳوٺ جو، هڪڙي غريب جا هٿ ٻڌئون پير ٻڌئون، وڊيو ڀرجي پئي، انهي جا غريب جا هٿ پير ٻڌي ۽ لوهه تپائي، لوهه جون سيخون تپائي ان جي مخصوص عضون کي ڏنڀ پيا ڏين، ان جي بدن کي ڏنڀن پيا ۽ هو غريب رڙيون دانهون پيو ڪري، منهنجا دوستو! اهو ڇاهي؟ ڳوٺ جو چڱو مڙس آ، وڏيرو آ، پوليس ان جو چيو مڃي ٿي. ته هو پنهنجي طاقت ۽ ڏاڍائي ڏيکاري ٿو. منهنجا دوستو! توهان الله جو شڪر ڪيو جو رب توهان کي غريب ڪيو آ دادو وارا. اڄ جي گرمي ۾ اچي هن مجلس سهڻي حسين جي مجلس ۾ ويٺا آهيو، غريب آهيو تڏهن پٽ تي ويٺا آهيو، گرمي ۾ ويٺا آهيو. هتي مون کي ٻڌايو ڪو ايم پي اي ويٺل نظر اچيو ٿو؟ ڪو ايم اين اي نظر اچيو ٿو؟ ڇا انهن جو حق ناهي هيء مجلس ٻڌڻ اچن؟ هي هزارين ماڻهو گڏ ٿيا آهن، وڏيرن جو حق ناهي هن مجلس ۾ شريڪ ٿين؟ پر وڏيرن کي نشي کان واندڪائي ڪونهي، دولتمندن کي ظلم ۽ ڏاڍ کان واندڪائي ڪونهي. توهان غريب آهيو، تڏهن توهان کي الله تعاليٰ هيء دين واري دولت ڏني. توهان به گهڻا دل ۾ دل ۾ گهڻا صلاحون ۽ رٿون رٿيون ويٺا آهيو ته سائين کان دعا گهرايون ته پئسي جو ڍؤ ٿئي، پئسو ملي. بابا جنهن حال ۾ رب رهايو اٿو شڪر ڪيو، اهو حال ڀلو آهي. دنيا جيتري گهڻي ٿيندي، پئسو جيترو گهڻو ٿيندو، اوترو ان جو دماغ خراب ٿي ويندو آ، اوترو ان جي هٿن ۾، ان جي سيني ۾ سختي اچي ويندي آ. غريبن کي چچلائيندي ان کي ٻاجهه ۽ ترس نه ايندو آ، ڇو ته دنيا جو نشو ان کي انڌو بڻائي ڇڏيندو آ. حضرت موسيٰ عليه السلام ڏٺو هڪڙي ماڻهو کي شهر جي ٻاهران بدن تي انگ اوڍڻ جو ڪپڙو نه هجيس. شهر جي ٻاهران هڪڙو کڏو هجي، اوٽن جي کڏ جيئن ٿيندي آهي نه مٽي ڪڍندا آهن، ان کڏ ۾ ويٺو هجي. حضرت موسيٰ عليه السلام پنهنجي پاڪ چادر ويڙهايس. ابا تون ٻاهر ڇو ويٺو آهين؟ جهنگ ۾ هن کڏي ۾ ڇو ويٺو آهين؟ چيسين، مسڪين آهيان، غريب آهيان، ڪجهه به ناهي، انگ اوڍڻ جو ڪپڙو ناهي، کائڻ جي لاء ماني ناهي، پيئڻ جو پاڻي ناهي، تنهن جي ڪري مان هتي ويٺو آهيان. رات ٿيندي، سج لهندو، پوء اوندهه ۾ نڪرندو آهيان، ماڻهو ڪيلا کائي کلون اڇلائيندا، نارگيون کائي کلون اڇلائيندا، ميون جون کلون، وڻن جا پن کائي پيٽ پاليندو آهيان، ايتري مسڪيني آ، غربت آ. حضرت موسيٰ عليه السلام رب کي عرض ڪيو، منهنجا مولا، منهنجا رب ڪريم، تون هيڏو ٻاجهه ڀريو رب آهين، هن مسڪين کي ڇو ايترو تو تنگ ڪيو آ؟ مولا، هن کي ڪشادي روزي ڏي. رب فرمايو ته موسيٰ، ان کي تون نه ٿو سڃاڻين، مان ٿو ان کي سڃاڻان. او پويون وارا آواز ٻڌو ٿا سمجهو ٿا الله ڪندو مديني ويندؤ. دل کولي چئو سبحان الله. حضرت موسيٰ ڪليم الله کي رب فرمايو ته موسيٰ! ان کي غريب ڪيم مسڪين بڻايم مان ڇو ڄاڻان ته اهو ڪهڙي طبيعت جو آ. چي مولا! مان تنهنجو نبي آهيان، توکي عرض ٿو ڪيان، هن مسڪين جي غربت ختم ڪر، مسڪيني ختم ڪر. نبي سڳوري دعا گهري ۽ اچي دنيا وري انهي جي مٿان پئسو، ڏوڪڙ، ماڙيون، باغ، بنگلا، وڏو مالدار ٿي ويو. سال ٻه گذريو آ ته حضرت موسيٰ عليه السلام اتون اچي لنگهيو. ڏٺئين ته خلق خدا جي گڏ آ، سڄي ڳوٺ جا ماڻهو ٻاهر نڪتا بيٺا آهن، هڪڙي ماڻهو کي ٻڌو اٿن زنجيرن ۾. پڇا ڪي هي ڪير ماڻهو آ، هن کي ڇو ٻڌو اٿو؟ چيوسين هڪڙو مسڪين هيو جنهن کي انگ اوڍڻ جو ڪپڙو نه هيو. موسيٰ نبي سڳوري دعا ڏنس، پئسو ٿيو، دولت ٿي، باغ بنگلا ٿيا، اڄ رات نشو پيتئين. شراب پي ۽ پاڙي واري جي گهر گهڙي ويو. زال مڙس پاڻ ۾ هڪڙي بستري تي هيا. مڙس کي تلوار جي نوڪ ڏئي چيائين، اٿي مٿي، تنهنجي زال سان مان آرام ڪيان. هن چيو، بي غيرت تون منهنجي گهر ۾ ڪيئن گهڙي آيو هين؟ مڙس جيئن اٿيو ته ان سان وڙهي پيو. تلوار کڻي ان کي جو هنيائين ته مائي جي مڙس کي ماري وڌائين. قتل ڪري وڌئين. پوء ان عورت سان زنا ڪيائين، يعني شراب پيتئين، قتل ڪيائين، زنا ڪيائين. بادشاهه ان کي گرفتار ڪرايو آ، حڪم ڏنئين ته هن کي ڦاهي چاڙهيو. هي ماڻهو گڏ ٿيا آهن، ان ظالم کي ڦاهي ٿا چاڙهين پيا. ته حضرت موسيٰ عليه السلام ويجهو وڃي ڏٺو، سڃاتئين ته اهو ساڳو ماڻهو هيو جيڪو. جيڪو کڏي ۾ ويٺو هيو ۽ جيڪو ڪيلن جون کلون کائي گذارو ڪندو هيو، جڏهن دولت ٿي، پئسو ٿيو ته وري ڪم اهي شروع ڪيائين. پٽ ڳالهه سمجهه ۾ اچي ٿي يا نه ٿي اچي؟ فرعون تي توهان کي وڏي ڪاوڙ آ، يزيد تي توهان کي وڏي ڪاوڙ آ ۽ ٿيڻ به کپي. ابن زياد تي وڏي ڪاوڙ آ. پر جي نه اسان وٽ دنيا ۽ دولت گهڻي ٿي وڃي ته اسان به وڻ گهوڙو نه ٻڌون. الله کان دعا گهرو ته رب شل ظلم کان بچائي، دولت اها ڏي جيڪا اسان جي دنيا آخرت جي فائدي واري هجي، ظلم کان رب بچائي. منهنجا دوستو جڏهن انسان کي دولت جو نشو چڙهندو آ. مون ڏي ڌيان ڪيو. جڏهن دولت جو نشو چڙهندو آهي نه ته ان جي اکين مان حياء نڪري ويندو آهي، ان جي دل مان مهر موڪلائي ويندي آهي، ان جي سيني منجهان پيار، محبت، شفقت موڪلائي ويندي آهي. اهو وحشي درندو بڻجي ويندو آهي، ڦاڙيندڙ جانور جيئن بکيڙ هجي، جيئن چيتو هجي، جيئن شينهن هجي، ڦاڙڻ ۾ جانورن کي ڦاڙڻ ۾ دير نه ڪندو آ ته دنيا جي دولت ۽ دنيا جو نشو ان کي ائين پکڙ وانگر بڻائي ڇڏيندو آ پر الله ٿو فرمائي ته دنيا وارؤ دنيا جي نشي کي ڏسي ظلم نه ڪجو بادشاهي مون رب جي آ حڪومت مون الله جي آ مالڪ مان الله آهيان، جيارڻ وارو، مارڻ وارو، اپائڻ وارو، نپائڻ وارو، غريب کي مسڪين بڻائڻ وارو، مسڪين کي امير بڻائڻ وارو، چئو الله. رب فرمائي ٿو ولا تمش في الارض مرحا منهنجي زمين تي اڪڙجي نه هلو، ٻانهن لوڏي غرور سان نه هلو، توهان جو غرور سان هلڻ مون رب کي پسند ناهي، انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا نه تون زمين کي چيري سگهندين نه تون آسمان جيڏو وڏو ٿي سگهندين. پٽ اهو ساڍا 5 فوٽ جو ماڻهو آهي. نه زمين کي چيري ٿو سگهي، نه وڏو آسمان جيڏو ٿي سگهي ٿو. هائو ڪنه نه؟ ڳالهايو ڇو نه ٿا؟ ها؟ انسان جي پاچو پنهنجي پير ۾ ڦاسي ته ٻوٿ ڀر وڃي ڪري. مڙس هي آهي. جيڪڏهن ٻن راتين جا جلاب لڳن ته اکين جي اڳيان انڌارو ۽ ترورا اچي وڃن. حيثيت اها آهي. رب فرمائي ٿو، منهنجي ڌرتي تي ٻانهو آهين، ٻانهو ٿي هل، منهنجي زمين تي ظلم نه ڪر، ڏاڍ مڙسي نه ڏيکار، جيڪڏهن ڏاڍ مڙسي ڏيکاريئي ته مان الله سڀني ڏاڍن کان وڌيڪ ڏاڍو آهيان. جنهن سان ظلم ٿئي ٿو نه ان جو مددگار الله آ. ظالم کان بدلي وٺڻ وارو چئو الله آ. مظلوم جو حامي، ناصر، مددگار ڳالهايو ڪير آ؟ هڪڙو غريب هاري آ، مسڪين آ، ظالم وڏيرو ان جي ننگن ۾ بري نظر ٿو رکي، ان جو حق کائي ٿو وڃي. ڪمند جا پئسا انڊڪ پاڻ پنهنجي نالي تي ڪڍائي ٿو، غريب کي حق نه ٿو ڏئي، هو مسڪين پڇي نه ٿو سگهي. رب فرمائي ٿو، غريب تون دلگير نه ٿي، تون ڏکارو نه ٿي، تنهنجو مددگار مان الله پاڻ آهيان. ڏاڍن کي جيڪي ڏاڍ مڙسي ڏيکارين ٿا، انهن کي الله تعاليٰ دنيا ۾ به سزا ڏئي ٿو ته آخرت ۾ به سزا ڏيندو. هاڻي ٻڌو الله جي قرآن منجهان جيڪا نه مون آيت سڳوري پڙهي آ، انهي ۾ الله تعاليٰ اهڙن ماڻهن جي لاء رب جو قرآن جو اعلان آ. هڪڙو ڀيرو صلات پڙهو محبت سان ته عرض ڪيان. اڃا محبت سان. صلي الله عليڪ يا. رب ٿو فرمائي، ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون جيڪي ظالم ڪم ڪن ٿا نه جيڪي ظالم ڪم ڪن ٿا توهان ائين نه سمجهو ته الله انهن کان بي خبر آهي. ظالم جيڪو ظلم ٿا ڪن، غريبن جا حق ٿا کائن، ڪنهن کي ايذائن ٿا، ڪنهن کي ڏکائن ٿا، ڪنهن کي ستائن ٿا، ڪنهن جو حق کائي ٿا وڃن، توهان ائين نه سمجهو ته رب کان انهن جي ڳالهه ڳجهي آ، ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون، ظالم جيڪي ڪم ڪن ٿا، الله انهن کي چڱي طرح ڏسي ٿو، پسي ٿو، ڄاڻي ٿو، سڃاڻي ٿو. ڀلا جڏهن ڏسي به ٿو ۽ ظالم ظلم به ڪن ٿا پوء انهن کي سزا ڇو نٿو ڏئي؟ انهن کي روڪي ڇو نٿو؟ ظلم هلي ٿو پيو سامهون. 24 25 ڏينهن کان ڪشمير وارا تڙپي رهيا آهن، ظلم پيو ٿو هلي. الله کان مودي ڏاڍو آ ڇا؟ مودي جي فوج الله کان ڏاڍي آ ڇا؟ ڇو رب ڇو نٿو مدد ڪري؟ الله ٿو فرمائي، انما يؤخرهم، الله ظالمن کي مهلت ڏيندو آ، ڊگهه رس ڏيندو آ، جيڪو نه انڌو آ، رب ان کي اڃا ڇڏيندو آ ته ڀلي ٿاٻا کائي، ڀلي ڀٽڪي، انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار، رب انهن کي ڊگهه رس ڏيندو آ، مهلت ڏيندو آ، انهي ڏينهن تائين جيڪو قيامت جو ڏهاڙو آ، جنهن ڏهاڙي تي ماڻهن جا دوڏا پٽجي ويندا. ظالمن جا دوڏا پٽجي ويندا، مهطعين مقنعي رؤوسهم، اهي ڳاٽا مٿي ڪري نه سگهندا ۽ ڊوڙندا، ڪنڌ هيٺ هوندن، ڊوڙندا ۽ اک ڇنڀي نه سگهندا. جيڏي مهل رب جي سرڪار، ڏاڍي سرڪار جي دربار لڳندي، قيامت جو ڏهاڙو ٿيندو، هيبتناڪ ڏهاڙو هوندو، جنهن ڏهاڙي تي پيء پٽ جو مددگار نه هوندو، ڀاء ڀاء جو يار نه هوندو، دوست دوست جي رڙ نه ٻڌندو، ماء پنهنجي ٻچن جي مدد ڪرڻ واري نه هوندي، ان ڏهاڙي تي رب فرمائيندو انهن جا دوڏا پٽجي ويندا، اک ڇنڀي نه سگهندا، وافئدتهم هواء، انهن جون دليون بد حواس بڻجي وينديون، اهو فيصلي وارو ڏهاڙو آ جيڪو الله تعاليٰ قيامت جو ڏهاڙو بڻائي ڇڏيو. ان ڏهاڙي تي والله عليم بالظالمين اي دادو وارؤ، اي موري وارؤ، ائين نه سمجهو ته الله کي خبر ناهي، الله انهن جي ظلمن کان اڻ ڄاڻ آ، نه، والله عليم بالظالمين جيڪي ظلم ڪرڻ وارا آهن، الله انهن کي چڱي طرح سان ڄاڻي ٿو. پر ٿورڙي وقت جي لاء رب ڊگهي رسي ڏيندو آ، ٿوري وقت جي لاء رب مهلت ڏيندو آ ظالمن کي. جيئن توهان ڏٺو آ نه شڪاري ڪلوئڙو وجهي مڇي ڦاسائيندا آهن، ڏٺو آ نه؟ پوء انهي ۾ ڪلوئڙي ۾ ننڍڙي مڇي وجهندا آهن. پوء وڏي مڇي ايندي آ چوندي آ شڪار ٿي ڪيان. ان کي اها خبر نه هوندي آ ته شڪار ڪري نه ٿي پر شڪار ٿئي ٿي. اها چاهيندي آ شڪار ڪيان پر خود شڪار ٿي ويندي آ. جيڏي مهل اها ننڍڙي مڇي کائيندي آ، وڏو مڇ، مانگر مڇ، جيڏي مهل ننڍڙي مڇي کي کائيندو آ ته اها ڏور ڊگهي هوندي آ. ڪلوئڙي ۾ ڏور ڊگهي ٻڌل هوندي آ، پوء مڇي شڪار کائي هيڏي ڀڄندي هوڏي ڀڄندي چوندي شڪار ڪري چڪي آهيان، پر ان کي اها خبر نه هوندي آ ته منهنجي ڏور ماريء جي هٿ ۾ آ، جيڏي مهل ماري ڇڪيندو ته مان ماري جي اڳيان هوندس، شڪار خود بڻجي ويندي آ. منهنجا دوستو! رب فرمائي ٿو ته مان به ائين ظالمن کي مهلت ڏيندو آهيان، اهي چاهيندا آهن ته غريبن جو شڪار ٿا ڪيون، پر اهي خدا جي ڏمر جو شڪار بڻجي ويندا آهن. جڏهن مان ان جو هڪڙو مثال ٿورڙو پيش ڪندس. جيڏي مهل امام حسين کي خط آيا ڪوفي منجهان. 18,000 خط آيا، 18,000. سائين اچو، اسان توهان جا غلام آهيون، اسان توهان جي بيعت ڪنداسين. پوکون پچي ويون هن، ميوا تازا تيار ٿي ويا هن، توهان مهرباني ڪيو اسان ڏي اچو، اسان کي دين سيکاريو، اسان يزيد جي بيعت نه مڃي آ، اسان توهان جا غلام آهيون، اسان ڏي ڪوفي اچو. 18,000 خط لکي گهرايائون. امام مسلم چيو ته اهي ڪوفي جا ماڻهو دوکي باز آهن، مان پنهنجو قاصد موڪليان ته پهرين حالات جو جائزو وٺي، خبر پوي ته واقعي سچا آهن يا رڳي ائين خط لکي دعوت ڏني اٿن. حضرت امام حسين پنهنجي سئوٽ حضرت مسلم بن عقيل کي ڪوفي روانو ڪيو آ. مسلم بن عقيل حضرت امام حسين جو سئوٽ آ، چاچي جو شهزادو آ. چئو صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا. حضرت سيدنا مسلم بن عقيل مديني مان مڪي مان روانا ٿين ٿا. سائين جا ٻه شهزادا آهن، هڪڙي جو نالو آ محمد، ان جي عمر آهي 8 سال، ٻئي جو نالو آ ابراهيم، ان جي عمر آهي 6 سال. پٽ 8 سال 6 سال ڪا وڏي عمر ته ناهي نه. اهي ٻئي ٻچڙا هيا جن جي پنهنجي ابي مسلم سان وڏي محبت هئي. رات جو سمهندا ها پنهنجي ابي جي ڀاڪر ۾ سمهندا هيا. صبح جو اٿندا هيا. حضرت مسلم پنهنجي ٻچڙن جي مٿي تي شفقت جا هٿ ڦيرائيندا هيا. منهنجا دوستو! جيڏي مهل حضرت مسلم کي حڪم امام حسين جو مليو آ ته توهان ڪوفي وڃو، جيڏي مهل پاڻ تيار ٿيا ته ننڍڙا ٻچڙا عرض ڪرڻ لڳا ته بابا سائين اسان به اوهان سان گڏ هلنداسين. امام مسلم فرمايو، ٻچا! سفر ڊگهو آ، ڪوفو پري آ، وچ ۾ رڻ ريگستان جا پنڌ آهن، ٻچا! توهان اتي گهر ۾ رهو، پنهنجي امڙ جي آغوش ۾ رهو. ٻچڙا چوڻ لڳا، بابا! اسان توهان کان سوا رهي نه سگهنداسين. ٻچن وارا پنهنجي هيانء تي هٿ رکو، ڪي ڪي ٻچا ڏاڍا وڻندا آهن. اولاد هر ڪو پيارو آ پر ڪنهن ڪنهن سان محبت وڌيڪ هوندي آ. امام مسلم پنهنجي ٻچن جي فرمائش کي انهن جي عرض کي ٽاري نه سگهيو. فرمائين پٽڙا هلو ته مان توهان کي پاڻ سان گڏ وٺي ٿو هلان. نه ته جنگ جو ارادو هو، نه ڪو اتي ڪا لڙائي هئي، نه ڪا بغاوت هئي. هت ويا پي ته ان ڪوفي جي ماڻهن خط لکي دعوت ڏني آ، مريد هن، محب هن، پنهنجي تڏي تي انهن گهرايو آ، ٻچڙن کي به وٺي نڪتا. اها ته خبر نه هئي ته اهي پئسي جي لالچ ۾ اچي ڪري، دنيا جي نشي ۾ اچي ڪري يا ابن زياد جي ان ڊيڄارڻ ڌمڪائڻ جي ڪري اهي مريدن مان مريض ٿي ويندا، اهي حبدارن منجهان دشمن بڻجي ويندا. اها ته خبر نه هئي امام مسلم پنهنجي ٻچن کي وٺي مڪي منجهان ڪوفي روانا ٿيا آهن. 18,000 ڪوفي جي ماڻهن بيعت ڪئي. گهڻا؟ 18,000 ماڻهن بيعت ڪئي آ. مان قصي جي تفصيل ۾ وڃڻ نه ٿو چاهيان. منهنجا دوستو! آخر جڏهن ڪوفي جو گورنر يزيد بدلايو، نعمان بن بشير کي گورنري تان معزول ڪري عبيدالله بن زياد جهڙي جابر ظالم، کي ڪوفي جو گورنر بڻايائين. اهو ظالم آ، جنهن جي من ۾ مهر ناهي، جنهن جي اندر ۾ حياء ناهي، جنهن کي ڪرسي جي نشي انڌو بڻائي ڇڏيو آ. ابن زياد جيئن ڪوفي ۾ پهتو آ، ڪوفي جي سردارن. کي قيد ڪرائي چيائين ته ياد رکو جيڪو امام مسلم جو ساٿ ڏيندو انهي جا ٻچا يتيم ڪندس، انهي جون زالون رنڙون بڻائيندس، انهي کي سر قلم ڪندس، انهي جا جيڪي به حبدار ساٿي قوم قبيلي وارا هوندا، جنهن به حسين جي بيعت مڃي آ، جنهن مسلم جي بيعت ڪئي آ، انهي کي سخت کان سخت سزا ڏيندس. ابن زياد چيو، مان ڏسان ٿو ته ڪن ماڻهن جي ڳچن تي ڪنڌ لڙڪي رهيا آهن، ڄاڻ انهن جا ڪنڌ مان ڪٽيندس. اهو اشارو ڏنائين ته مان توهان کي ماريندس، اڦٽ ماريندس، قتل ڪندس. جيڏي مهل ڌمڪي ملي آ ته اهي ڪوفي جا ماڻهو جن 80,000 تائين جو تعداد اچي ٿو. روايتن ۾ ته 80,000 ڪوفي وارن بيعت ڪئي هئي، پر ابن زياد جي سختي ڪرڻ تي 80 هزارن منجهان صرف 30,000 نڪتا. جيڏي مهل ڪوفي جي دارالامارت جو سائين جن گهيرو ڪيو آ، ابن زياد پنهنجي چال هلائي، تان جو جيڏي مهل مغرب جي نماز پڙهيائون ته 30 هزارن منجهان صرف ٽي ماڻهو بچا. جيڏي مهل رات جي اونداهي ٿي، سج لهي ويو آ، امام مسلم ڪوفي جي گلي ۾ هلڻ لڳا آهن ته اهي ٽي ماڻهو به هليا ويا. هي مديني جو مسافر ڪوفي جي شهر ۾ اڪيلو رهجي ويو. هلندا وڃن، هاڻي وڃن ته ڪاڏي وڃن، رات رهن ته ڪٿي رهن، ڪوفي جي سنگ دل آبادي، ڪوفي جا بي وفا ماڻهو، جتان امام مسلم لنگهي ته پنهنجي گهر جا در بند ڪري ڇڏين. ابن زياد اعلان ڪيو آ، جيڪو به امام مسلم کي پناهه ڏيندو، ان جو سر قلم ڪيو ويندو، جيڪو ان کي قتل ڪري ان جو سر کڻي ايندو، ان کي وڏا انعام ڏنا ويندا. هوڏو سختي، هوڏو لالچ، ٻئي شيون گڏائي ڪري ڪوفي جي ماڻهن جي مزاج کي بدلائي ڇڏيو. اهي يار مان اغيار بڻجي ويا، دوست مان دشمن بڻجي ويا. آخر حضرت امام مسلم کي گرفتار ڪيو ويو ۽ ڪوفي ۾ امام مسلم کي انهن مريدن، انهن حبدارن جي سامهون سر قلم ڪيو ويو. نبي جي گهراڻي جو امام حسين جو قاصد ڪوفي جي حبدارن جي اڳيان ان جو رت هاريو ويو. پوء امام مسلم کي ڪوفي جي چوراهي تي ان جو سر لڙڪايو ويو. ابن زياد اعلان ٿو ڪري، جيڪو به حسين جو ساٿي ٿيندو، ان جو اهو حال بڻايو ويندو. منهنجا دوستو ڪلهه تائين جيڪي ٻانهون پيا ٻڌن، جيء جيء پيا چون، اڄ اهي دشمن بڻجي امام مسلم جي سر کان گذرن پيا ته ٽهڪ ڏيندا گذرن پيا. منهنجا دوستو خبر يار جي ٿي پرک سان پوي، بنا پرک جي يار هر ڪو چوي. سچي ۽ ڪوڙي جي خبر تڏهن پوندي آ، جڏهن آزمائش ٿيندي آ، امتحان ٿيندو آ. منهنجا دوستو هڪ طرف لوڀ ۽ لالچ ڏني وئي، ٻئي طرف ڌمڪي ۽ سزا جي سختي واري ڌمڪي ڏني وئي. منهنجا دوستو! ڪوفي جا ماڻهو منهن مٽي ويا. نبي جي ٻچي جو سر مبارڪ ڪوفي جي چوراهي تي لڙڪيل رهيو. ابن زياد اعلان ڪيو آ ته مون ٻڌو آ مسلم جا ٻه پٽ به آيل هن، جيڪو انهن جا سر ڪٽي کڻي ايندو، انهي کي وڏو انعام ڏيندس، وڏي انهي کي مان دولت ڏيندس، پر جيڪو انهن پٽڙن کي پناهه ڏيندو، انهي کي سخت سزا ڏيندس، انهي جي ٻچن کي يتيم بڻائيندس. منهنجا دوست، حضرت امام مسلم پنهنجي ٻچن کي. قاضي شريح وٽ ڇڏي ويو هو، جيڪو ڪوفي جو وڏو عالم هيو، قاضي هيو. قاضي شريح وٽ پنهنجي ٻچن کي ڇڏي نڪتو هيو. منهنجا دوستو جيڏي مهل قاضي شريح اهو اعلان ٻڌو آ، ڪوفي جي گلين ۾ پڙهو اچي رهيو آ، جيڪو مسلم جي ٻچن کي ماري، قتل ڪري، انهن جا سر کڻي ايندو، انهي کي هيترا انعام ملندا. جيڏي مهل قاضي شريح اهو اعلان ٻڌو آ، انهي جي اکين ۾ ڳوڙها اچي ويا ته مسلم پنهنجا ٻچا مون وٽ امانت ڇڏي ويو هو، اڄ جي منهنجي گهر ۾ نبي جا شهزادا قتل ٿي ويا ته قيامت جي ڏهاڙي محمد مصطفيٰ جي اڳيان مان ڪهڙو جواب ڏيندس؟ حضور جي اڳيان مان ڪهڙو ڪنڌ کڻندس؟ منهنجا دوستو رات ڍلي وئي، اوڏي مهل ٻچڙا ڪمري ۾ ستل هيا. قاضي شريح پنهنجي پٽ اسد کي چيو، اسد اٿي شهزادن کي اٿاري مون وٽ وٺي آ. ڪچي ننڊ مان جيڏي مهل ٻنهي شهزادن کي اٿاريائون، هڪڙي جي عمر 8 سال، ٻئي جي عمر 6 سال. ڪچي ننڊ مان اٿيا، اوڏي مهل قاضي شريح جي اڳيان آيا. قاضي شريح انهن جي نوراني چهرن کي ڏٺو، فاطمة الزهراء جي چمن جا گلڙا. مديني جا مسافر انهن جي چهرن نوراني چهرن کي ڏسي قاضي شريح جي اکين ۾ ڳوڙها اچي ويا ۽ انهن ٻچڙن کي مٿڙن تي هٿ ڦيرائڻ لڳو. انهن ٻچن کي اها خبر نه هئي ته ڪو اسان جو ابو شهيد ٿي ويو آ. انهن کي اها ڪل نه هئي ته اسان پرديس ۾ يتيم بڻجي ويا آهيون. جيڏي مهل آڌي رات جو قاضي شريح انهن جي مٿڙن تي هٿ ڦيرايا ته ننڍڙو ٻچو ابراهيم پنهنجي وڏي ڀاء کي چئي پيو ته ادا! آڌي رات جو قاضي شريح اسان جي مٿن تي هٿ ڦيرايا آهن. ائين اسان جي قبيلي بنو هاشم ۾ محمد مصطفيٰ جي گهراڻي ۾ ائين ٿيندو آ، جنهن جو پيء مري ويندو آ، جيڪو يتيم بڻجي ويندو آ، انهي جي مٿي تي ائين هٿ ڦيرائبا آهن. ڇا اسان يتيم ٿي ويا آهيون؟ پاڻ ۾ اها گفتگو جو ڪرڻ لڳا. قاضي شريح روئي چئي ٿو، ها ٻچا! توهان جو ابو توهان کان وڇڙي ويو. توهان پرديس ۾ يتيم بڻجي ويا آهيو. هاڻي توهان جي لاء به ڪوفي جا سپاهي ڳولا ۾ آهن، تلاش ۾ آهن. او ٻچڙا! آئون چاهيان ٿو متان منهنجي گهر ۾ توهان شهيد ڪيا وڃو. هاڻي توهان مان پنهنجي پٽ اسد کي چوان ٿو، هڪڙو قافلو آ، جيڪو مديني وڃڻ وارو آ، توهان کي انهي قافلي سان گڏائيندو ته جيئن توهان پنهنجي امن واري جاء، پنهنجي ناني محمد جي مديني ۾ وڃي پهچو. ٻچڙن جو ٻڌو اسان جو ابو وڇڙي ويو، امان به جدا، ابو به پرديس ۾ ڌار، ٻچڙا روئڻ لڳا. قاضي شريح مٿي تي شفقت جا هٿ گهمائي پٽ کي چيائين ته ٻچا هنن شهزادن کي وٺي ادب سان احترام سان او باب العراقيين کان هڪڙو قافلو مديني وڃي ٿو. هنن ٻچڙن کي مديني جي قافلي سان ملاء ته وڃي پنهنجي اباڻي وطن تي پهچن. منهنجا دوستو جيڏي مهل اسد وٺي ٻنهي ٻچن کي وٺي آيو آ ته اوڏي مهل قافلو نڪتو پئي. اسد چيو ته متان ڪوفي جا سپاهي مون کي ڏسي وٺن. پٽ اهو قافلو وڃيو ٿو، وڃو ڊوڙو ڊوڙو پهچو وڃي قافلي کي. پاڻ واپس موٽيو، ننڍڙا جو ڊوڙن، قافلو نڪري ويو. قافلو تيز سواريون ڊوڙائي نڪري ويو. ڪوفي جي ٻهراڙي ۾، ريگستان ۾، پٿريلي ۽ ڪنڊن واري زمين ۾ امام مسلم جا ٻچڙا اڪيلا رهجي ويا. وڃن ته ڪاڏي وڃن، دانهن ڏين ته ڪنهن کي دانهن ڏين. منهنجا دوستو ائين ريگستان ۾ هلندا رهيا. ڪا منزل ناهي ڪٿي وڃن، جيڪي گلاب جي گلن تي پنڌ ڪرڻ وارا اڄ ڪوفي جي پٿرن تي هلندي هلندي انهن ڪنڊن ۾ انهن جا پير ڇلجي ويا، انهن جا گلاب جي گلن جهڙا نازڪ قدم انهن مان رت وهڻ لڳو آ. منهنجا دوستو اوچتو هڪڙو سپاهين جو دستو گشت تي هيو، ان جو گذر ٿيو آ، انهن جو ڏٺو ته هي ٻچڙا چوڏهين جي چنڊ جهڙا چهرا، هيٺ لهي پڇا ڪيون ته ڇوڪرا ڪير آهيو؟ سمجهو ته يتيم تي هر ڪو ٻاجهه ڪندو آ، يتيم کي هر ڪو پيار ڏيندو آ، چوڻ لڳا ته چاچا سائين اسان مسلم جا يتيم ٻچا آهيون، اسان جو ابو وڇڙي ويو، ان سپاهي لٿو آ ۽ زور سان لپاٽ هنئي. ٻچڙي کي زور سان ڳل تي لپاٽ هنئي. اسان سارو ڏينهن مسلم جي ٻچن کي ڳوليندا رهيا آهيون، توهان هتي ٿا رلندا وتو. ان کي اچي لپاٽن سان ٻنهي ٻارڙن کي مارڻ شروع ڪيائين. مون عرض ڪيو ته جڏهن دنيا جو لوڀ، لالچ من ۾ ايندي آ، مهر موڪلائي ويندي آ، رحم نڪري ويندو آ، ڪرسي جو نشو، اقتدار جو نشو انسان کي انڌو بڻائي ڇڏيندو آ. سپاهي مارڻ لڳا، ٻچڙا روئڻ لڳا ته چاچا اسان ڀلا توهان جو ڏوهه ڪهڙو ڪيو آ، اسان جو جرم ڪهڙو آ، اسان کي هيڏو جو ماريو ٿا، اسان جو ڏوهه ته ٻڌايو، اسان توهان جو ڇا بگاڙيو آ؟ چيائين بس توهان جو ڏوهه اهو آ جو توهان مسلم جا پٽ آهيو، توهان حسين جي قاصد جا پٽ آهيو. منهنجا دوستو انهن کي رسين ۾ ٻڌئون، رسين ۾ ٻچڙن کي ٻڌي ۽ ڪوفي جي جيل خاني ۾ وٺي آيا. جيل جو داروغو، جيل جو جيڪو وڏو آفيسر هيو، انهي جو نالو هيو مشڪور. مشڪور اهل بيتن جو حبدار هيو. انهي جيڏي مهل ڏٺو ته ننڍڙا ٻچڙا، پير انهن جا زخمي هن، انهن جي ڳلن تي جيڪي لپاٽون لڳيون هن، انهن جا نشان ڳلن تي ٺهيل هن. منهنجا دوستو، انهي مشڪور انهن جون رسيون کوليون هن. ماني گهر ڏئون کڻي آيو. انهن ٻچڙن کي ماني کارايائين، خدمت ڪيائين. چيائين، پٽڙا! مان توهان جي ناني محمد جو حبدار آهيان. توهان جي بابي حسين جو ۽ مسلم جو حبدار آهيان. آئون توهان کي مديني پهچائيندس. انهن کي شفقت جا هٿ ڏئي ڪري انهن کي ماني کارائي آرام ڪرائين. ٻي رات ٿي آ، پنهنجي ڀاء کي چيائين ته هن ٻچڙن کي هڪڙو قافلو عراق جو وڃڻ وارو آ، جيڪو هتئون نڪرندو، اهو قافلو بصري ويندو، بصري کان مديني ويندو. هيء منهنجي منڊي اٿئي. منهنجو ڀاء بصري جو وڏو آفيسر آ. هيء منڊي منهنجي انهي کي ڏيکارجانء، اها نشاني ڏجانئس ته هنن ٻچڙن کي خير سلامتي سان مديني پاڪ پهچائي. منهنجا دوستو! ٻي رات جو بيگاهه وقت ۾ مشڪور پنهنجي ڀاء سان گڏائي ٻچڙن کي ٻاهر ڪڍيو آ ۽ روانو ڪيو آ. جيڏي مهل شهر کان ٻاهر نڪتا ته قافلو وڃي پيو. مشڪور جي ڀاء چيو، پٽ اهو قافلو ڏسو ٿا، اهو قافلو وڃي ٿو بصري ڏي، توهان انهي ۾ شامل ٿي وڃو. ٻچڙا ڊوڙيا، منهنجا دوستو قافلو نڪري ويو، وري ڪالهوڪي رات وانگر ساڳو ڪوفي جو صحرا، ساڳو ٻچڙا اڪيلا. تان جو منهنجا دوستو روئندا رهيا، تڙپندا رهيا، ڪير انهن جي فغان فرياد ٻڌڻ وارو به نه هيو. منهنجا دوستو جن مهل ڏينهن ٿيو آ، هڪڙو پاڻي جو چشمو هيو ڪوفي جي ٻاهرون، ان چشمي جي ڪناري تي هڪڙو پراڻو وڻ هيو، ان وڻ جي اندر خالي پور هيو، ٻئي ٻچڙا لڪي ويا ان پور جي اندر، متان دشمن ڏسي وٺن، متان وري پڪڙين، متان وري اسان کي مار ڪٽ ڪن، ان پور جي اندر لڪي ويا، وڻ جي ان خالي کاڌ جي اندر لڪي. ويٺا آهن. منجهند جو ٽيم ٿيو آ. بصري جي هڪڙي ۽ ڪوفي جي هڪڙي عورت آ، جيڪا پاڻي ڀرڻ جي لاء انهي چشمي تي آئي. چشمي مان پاڻي ڀري پئي. اوچتو پاڻيء ۾ پاڇولو وڻ جو ڏٺئين ته انهي پور ۾ ان کي ٻن ٻچڙن جون صورتون نظر آيون. مائي جو نظر ڪري ڏٺو. نهاريائين ته هي سهڻي صورت وارا ٻچڙا آهن. سمجهي وئي، صورتون سڃاڻي وئي، هي ته مديني جا مسافر آهن. هي ته مديني شريف جا مهمان آهن. ڪوفي وارن هنن سان وڏي بي ادبي ڪئي آ، وڏي زيادتي ۽ ظلم ڪيو آ. ان مائي چيو ته ٻچڙا اچو، مون کي ڀاڪر ۾ وٺاو، منهنجي پوتيء ۾ توهان کي لڪايان، مون کي دشمن نه سمجهجو، مان حسين جي حبدار آهيان. جيڏي مهل مائي انهن ٻچن کي وٺي پنهنجي سيني سان لايو آ، ڀاڪر پاتو آ، ٻچڙا روئي چون ٿا، اما! اڄ تنهنجي پيار کي ياد ڪري اسان کي چيچل اما ياد اچي وئي آ. مائي چوي ٿي، پٽ دلگير نه ٿيو، آئون توهان جي خدمت ڪنديس. ٻنهي ٻچن کي لڪائي پنهنجي دامن ۾ گهر آندو اٿئين. ان مائي جي جيڪا سردار هئي، جيڪا مائي ٻانهي هئي، اها آل بيتن جي حبدار هئي. انهي کي ٻڌايائين ته بي بي! اڄ بنا دعوت جي مسلم جا ٻچا تنهنجا مهمان ٿيا آهن. ان مائي مسلم جي ٻچن کي ڀاڪر پاتو، پيار ۽ محبت ڏني، چيائين ٻچا هن گهر کي توهان پنهنجو گهر سمجهجو، هاڻي توهان جي جيتري قدر ٿي سگهي آئون خدمت ڪنديس، بس هڪڙي توهان مان مون کي اميد آهي ته قيامت جي ڏهاڙي پنهنجي ناني محمد ڪريم وٽ منهنجي سفارش ڪجو، پنهنجي اما فاطمة الزهراء وٽ منهنجي سفارش ڪجو. اها مائي انهن کي مانڙي کارايائين، خدمت ڪيائين، هر طرح سان خبرگيري ڪيائين. انهن ٻچن کي رات ٿي آئي ۽ ڪمري ۾ سمهاريائين. مائي جو مڙس، ان جو نالو هو حارث، رات ڀلي دير سان آيو. زال پڇيس ته هيتري دير سان آيو آهين، ڳالهه ڇا آهي؟ سهڪين ٿو پيو؟ چيائين ته توکي خبر ناهي، مسلم جيڪو حسين جو قاصد بڻجي آيو هو، اهو قتل ٿي ويو آ، ان جا ٻه پٽ، اهي ڪوفي جي. جيل خاني جي داروغي انهن کي ملي ڀڳت ڪري ڀڄائي ڇڏيو آ. اهي گم ٿي ويا آهن. ابن زياد اعلان ڪيو آ، جيڪو انهن ٻچن کي ماري انهن جا سر کڻي ايندو، انهن کي انعام ملندو، جيڪو گرفتار ڪري وٺي ايندو، انهي کي انعام ملندو. سو آئون سڄو ڏينهن انهي ڳولا ۾ هيس، اهي ٻچا هٿ اچن ته مان انعام حاصل ڪيان. مائي جو ٻڌو ته ٻچا ته اسان جي گهر ۾ آهن، هي ظالم انهن کي مارو آ. مائي ڏڪڻ لڳي، نڙي خشڪ ٿي ويس، چپ سڪي ويس، چوڻ لڳي ته او منهنجا گهر وارا، او حارث، ٻچن کي جي گرفتار ڪرائيندين يا قتل ڪندين، دنيا دولت ڪهڙي شيء آ، دولت اڄ آهي سڀاڻي ڦرجي ويندي. سڀاڻي قيامت جي ڏهاڙي محمد مصطفيٰ جي دربار ۾ تون ڪهڙو جواب ڏيندين؟ رسول جي سامهون تون ڪهڙو ڪنڌ کڻندين؟ زال کي چوڻ لڳو، مون کي اهي ڀاشڻ نه ڏي، مون کي تقرير نه ٻڌاء، مون کي خبر آ ته مون کي ڇا ڪرڻو آ، ڇا نه ڪرڻو آ، بس مان انهي تلاش ۾ آهيان، مون کي اهي ڇوڪرا ملي وڃن ته مان انعام حاصل ڪريان. مائي هن کي سمجهائيندي رهي پر هن پنهنجي ضد تي هوڏ تي قائم رهيو. منهنجا دوستو مائي پاسڙو وٺي انهي ڪوٺي کي قرف لڳائي بند ڪري ڇڏيو آ. هن کي ماني کارائي سمهاري ڇڏيائين. رات جو بيگاهه وقت آ. پويون ڀاڱو رات جو آيو ته ٻئي ٻچڙا اٿيا آهن پر روئڻ لڳا آهن. وڏو ڀاء. روئي اٿيو آ، چوي ٿو ادا ابراهيم مون هينئر خواب ڏٺو آ، جنهن خواب مون کي روئاري ڇڏيو آ. حضرت ننڍڙو ابراهيم ٿو پڇي ته به ادا ڇا تو خواب ڏٺو آ؟ چئي مان ڏسان ٿو مديني واري سائين نامي محمد جي دربار لڳي پئي هئي، حضور جن ويٺا آهن، حضور جي دربار ۾ مولا علي حيدر ڪرار به ويٺو هو، سيده فاطمة الزهرا به ويٺي هئي. منهنجو بابو مسلم بن عقيل به حاضر هيو. حضور فرمائن پيا، مسلم! تون ته آئين پر پنهنجا ٻچا ڪونه آندئي. اي مسلم! پنهنجي ٻچڙن کي محمد ابراهيم کي ڪٿي ڇڏي آيو هئين؟ ته بابا سائين پيو چوي ته يا رسول الله! بس منهنجا ٻچا به منهنجي پٺيون اچڻ وارا آهن، ڄاڻ پهچڻ وارا آهن، ڄاڻ توهان جي حوض ڪوثر جا پيالا پيئڻ وارا آهن. اهو مون خواب ڏٺو آ ته بابا سائين ائين فرمائن پيا، مان سمجهان ٿو هاڻي اسان جي به شهادت جو وقت اچي ويو آ. ننڍڙو روئي چوڻ لڳو ته ادا مون به اهو ساڳو ئي خواب ڏٺو آ. جيڏي مهل ٻئي ڀائر هڪ ٻئي کي ڀاڪر پائي روئڻ لڳا آهن، انهي روئڻ جي آواز تي حارث سجاڳ ٿي پيو. زال کي ننڊ نه هئي، اها به ويٺي هئي. پڇا ڪيائين روئڻ جو آواز ڪٿئون آيو آ؟ چي سمهي پئو، سمهي پئو، هي پاڙي وارن جو آواز آ. چي نه، پاڙي جو آواز ناهي، هي ته اسان جي گهر مان آواز اچي رهيو آ. مائي روڪڻ لڳي، هي تڪڙو اٿيو آ، وڃي اهو ڪرف ڀڳئين. منهنجا دوستو جيڏي مهل ڪرف ڀڳئين، ڇا ڏسي بتي ٻاريائين، ڏيئو روشن ڪيائين، ڏسي ته چوڏهين جي چنڊ جهڙا سهڻا چهرا هڪ ٻئي کي ڀاڪر پايون زار زار روئي رهيا آهن. جي ها، مان مسلم جي ٻچن کي ڳولي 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 مان سرگردان هيس، هو منهنجي گهر ۾ ويٺا آهن. يڪدم انهن کي زور سان مارڻ شروع ڪيائين، ڌڪ هڻڻ شروع ڪيائين. مائي وچ ۾ اچي وئي، چي او ظالم! هنن تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آ؟ هنن کي ڇو ٿو ايترو مارين؟ چيائين تون هٽي وڃ گهر واري، نه ته توکي به ماري ڇڏيندوسانء. منهنجا دوستو! جڏهن دنيا جي لالچ، پئسي جي لالچ من ۾ اچي ويندي آ، دين موڪلائي ويندو، ايمان موڪلائي ويندو، اسلام موڪلائي ويندو، خدا جو خوف موڪلائي ويندو. دادو وارا ڪن کولي ٻڌو، متان ڪٿي دنيا جي نشي ۾ متان رب جو در ڇڏي ڏيو، متان دنيا جي لوڀ ۽ لالچ ۾ غريبن سان ظلم ڪيو، متان دنيا توهان کي يزيد بڻائي ڇڏي، متان پئسو توهان کي حارث بڻائي ڇڏي، متان ڪرسي اقتدار توهان کي ابن زياد نه بڻائي ڇڏي. هن دنيا تي سوچي سنڀالي قدم کڻجو، بادشاهي رب جي آ، حڪومت منهنجي رب جي آ، ڪنهن سان دولت جي زور تي ڏاڍ نه ڪجو، ڇو ته الله تعاليٰ کي ظالم ماڻهو اصل نه وڻندا آهن. منهنجا دوستو ٻچڙن کي مارڻ لڳو آ، اوڏي مهل اها زال وچ ۾ پئي آ، ان کي زور سان لت هنئي، مائي وڃي ڪري آ، ٿنڀي سان وڃي لڳي آ، ان جو مٿو ڦاٽي پيو، رت وهڻ لڳو، مائي وري به اٿي ٻچن کي اچي ڀاڪر پاتو آ، روئي چوي ٿي، او حارث، او ظالم، مون ته هنن ٻچن کي ائين چيو ته هي پنهنجو گهر سمجهجو، هي امن وارو گهر سمجهجو، متان ٻچا ائين سمجهن ته مون انهن سان ڌوکو ڪيو آ ته پوء قيامت جي ڏهاڙي مان فاطمة الزهرا جي اڳيان جواب ڪهڙو ڏينديس؟ نبي جي نياڻي فاطمة الزهرا جو مون کان پڇي ته منهنجا ٻچا تنهنجي گهر ۾ آيا، تو ڪيئن انهن کي گرفتار ڪرايو ته پوء مان ڪهڙو جواب ڏينديس؟ اول مون کي مار. پوء هنن ٻچن جو نالو وٺ. منهنجا دوستو رسين سان ٻڌي ٻچن کي هيئن زور سان اڇلايائين زمين تي. پاڻ در تي سمهي پيو آ. مائي بيهوش ٿي وئي آ. صبح جو سويل اٿيو آ. ٻچن کي گهليندو فرات جي ڪناري وٺي آيو. مائي کي هوش آيو. اها به پويون ڊوڙي آ. حارث جو پٽ به آيو آ. حارث ٿو چوي ته مون کي ته انعام کٽڻو آ. پٽ چوي ٿو بابا مان هي ٻچا نه مارڻ ڏيندوسانء. زال چوي ٿي هنن ٻچن کي نه مارڻ ڏينديسانء. چي توهان ٻنهي کي به ماري ڇڏيندس پر انعام ضرور کٽندس. منهنجا دوستو بالاخر ائين ٿيو جو پنهنجي زال کي به قتل ڪيائين، پنهنجي پٽ کي به ماريائين. دنيا جو نشو. پئسي جي لالچ. مسلمانو! جيڪو رشوت ٿو وٺي، پئسي جي لالچ آ، پراون پلاٽن تي قبضو ٿو ڪري، اها به دنيا جي لالچ آ. غريب مسڪين پنهنجي نياڻي جي لا رت جي پسيني جي ڪمائي، نياڻي جو ڏاج گڏ ڪيو، هي رات جو اچي ٿو کاٽ هڻي سڄو الهه تلهه چٽ ڪري ٿو وڃي. خبر اٿئي ته انهيء غريب پيء جي دل منجهان ڇا آهه نڪتي هوندي؟ او چوري چوري ڪرڻ وارا، او گاگهون خان سڏائڻ وارا، اها دنيا ڪيترا ڏينهن کائيندين؟ او آفيسر صاحب، او وڏيرا صاحب، او پوليس وارا صاحب، او ايس ايڇ او صاحب، هيء دنيا فاني اٿئي، دنيا بي وفا، بي بقا اٿئي، ان دنيا جي زور تي ڪنهن جي دل نه ڏکاء، ڪنهن جي دل نه آزار، متان ڪٿي الله جي پڪڙ جو شڪار نه بڻجي وڃين. دادو وارو، هڪڙي مان گذارش ڪندس توهان کي، دليون حاضر ڪيو ته مان عرض ڪيان. صلي الله عليڪ يا. گناهه هزارين گناهه آهن، چوري ڪن گناهه، زنا گناهه، شراب گناهه، نماز نه پڙهڻ گناهه، بي ديني جا ڪم ڪرڻ هزار گناهه آهن، پر سڀني گناهن کان وڏي ۾ وڏو گناهه اٿو ڪنهن جي دل ڏکائڻ. ڪنهن جي دل کي ستائڻ، ڪنهن جي دل کي رنجائڻ، انهي جهڙو ٻيو ڪو وڏو گناهه آهي ئي نه. مديني واري سائين فرمايو، اذيت المؤمن نقض الڪعبة سبعين مرة، ڪنهن مؤمن جي دل رنجائڻ ايڏو گناهه آ، جيئن ڪو ماڻهو 70 ڀيرا ڪعبي کي ڊاهي. بيت الله کي ڊاهي، هڪڙو ڀيرو نه، ٻه ڀيرا نه، 70 ڀيرا ڪعبي کي ڊاهي، هوڏهون ڪنهن مسلمان مؤمن جي دل رنجائي. مسلمانو! ڪنهن جي دل نه ڏکايو، ڪنهن سان ظلم نه ڪيو، ڪنهن سان حق تلفي نه ڪيو، ڇو ته الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو، ظالمن کي انما يؤخرهم، مان رب مهلت ڏيان ٿو، ڊگهي رسي ڏيان ٿو. انهيء ڊگهه رس تي مغرور نه ٿيو. منهنجا دوستو! ٻچن کي قتل ڪيائين، انهن جا سر کنيائين، ابن زياد وٽ آيو. پنهنجي زال به ماريائين، پٽ به ماريائين، ٻچڙن کي شهيد ڪري سر کڻي آيو. چيڙي ظالم! تو هنن بي گناهه شهزادن کي ماري وري انهن جا سر مون وٽ کڻي آيو آهين. حڪم ڏنئي جلاد کي ته هن حارث جو به سر قلم ڪيوس. سر به ڪٽجي ويو، نه خدا هي ملا نه وصال صنم، نه ادهر ڪي رهي نه اڌر ڪي رهي، نه پئسو مليو نه دولت ملي، ٻچا به ويا، گهر به ويو، سر به ويو ۽ جهنم جو ٻارڻ به ويو. منهنجا دوستو! ڪوفي جي جن جن ماڻهن نبي جي ٻچن سان ظلم ڪيو، ڏاڍ مڙسي ڏيکاري، خدا جو قسم صرف چند سالن جي اندر رب فيصلو ڪيو. مختار بن عبيده ثقفي ٿيو. منهنجا دوستو! هر هڪ ظالم کي، هر هڪ ڪوفي کي، هر هڪ يزيد جي لشڪري کي قتل ڪيائين. منهنجا دوستو! قدرتي سزائون مليون. هڪڙو ماڻهو هو ميدان ڪربلا ۾، حضرت امام حسين چيو ته پاڻي اسان کي ڪير پياريندو؟ ته هڪڙو يزيدي سامهون بيٺو هو، ان چيو حسين توکي دنيا جو پاڻي نه ملندو، تون ائين اڃيو مري ويندين. امام حسين جي زبان مان لفظ نڪتا، اللهم زمعه، يا الله هن کي اڃ مسلط ڪريس، مولا هن کي اڃارو ڪريس. اچي جو اڃ لڳس، فرات جي ڪناري تي ويو، پاڻي پيو پيئي، ان جو پيٽ ڀرجي ويو، ائين پيو لڳي جيئن اٺ جو پيٽ هوندو آ، اٺ جو، ايڏو پيٽ ڀرجي ويس پر اڃ نه پئي لهي، رڙ پيو ڪري، گهوڙا اڃ مري ويس، گهوڙا اڃ مري ويس، يا حسين اڃ مري ويس، پر اڃ نه لٿي، امام حسين جا لفظ سچا ٿي ويا. ڪي انڌا ٿي ويا، ڪي منڊا ٿي ويا، ڪي لولا لنگڙا ٿي ويا، انهن جا ٻچا به برباد ٿي ويا، جن به امام حسين جي خلاف ٿورڙو به قدم کنيو، الله جي ذات انهن کي دنيا ۾ سزا ڏني ۽ آخرت جي سزا اڃا پوئتي باقي. ادا او مٺا ته دنيا ۾ رهي ڪري ڪنهن سان ظلم نه ڪيو، ڪنهن جي دل نه آزاريو، منهنجي سهڻي حبيب مديني واري سائين جي ذات بابرڪات فرمايو آ ته جيڪو ظلم ڪري ٿو الله تبارڪ و تعالي ظالم کان دنيا ۾ ئي جلدي بدلو وٺندو. منهنجا دوستو ته خدا جي خوف کان ڊڄو، اڄ هن ڀلاري محفل ۾ ڀلاري هن موقعي تي توهان سڀ وعدو ڪيو ته انشاء الله ڪنهن جي دل نه ڏکائينداسين. مٿي هٿ کڻو. ڪنهن جو حق نه کائينداسين. هٿ مٿي کڻو. ڪنهن جو حق نه کائينداسين. جي هڪڙي ڳالهه توکي عمل ۾ اچي وڃي نه، هي جلسو سڄو سجايو ٿي ويو. هي ڏاهرن جا خرچ سڀ سجايا ٿي ويا، محنتون سڀ سجايون ٿي ويون. اڄ وعدو ڪر ته انشاء الله ڪنهن جو حق نه کائبو. جنهن جو حق ڪو رهيل ٿئي نه، هتان موٽين ته وڃي سڏي ان کي موٽائي ڏي. حلال کاء، ٻچن کي حلال کاراء، خدا جو خوف رکي ڪري پنهنجي زندگي خدا جي خوف واري گذار، تنهنجي دنيا به آباد، تنهنجي آخرت به آباد، الله به راضي، مديني وارو سائين به راضي ٿيندو. منهنجا دوستو جن چڱا عمل ڪيا انهن جي لاء ٻنهي جهانن جي سوڀ ۽ ڪاميابي آ. رب ڪريم شال اسان جو گڏجڻ، ٻڌڻ ۽ ٻڌائڻ پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي. مديني واري مير جي صدقي رب ڪريم شال انهن ڳالهين تي عمل جي توفيق نصيب فرمائي. وما علينا الا البلاغ. اللهم صل وسلم وبارك علي حبيبنا محمد وعلي آله وصحبه اجمعين. اللهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الڪرم يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي دلين جون مرادون مولا سڀني جي من جون مرادون پوريون ڪر قرض وارن جا قرض لاھ بيمارن کي شفا نصيب ڪر درد مندن جا درد دور ڪر. يا الله جيڪي هي جهان کان پردو ڪري ويا آهن مولا انهن جي قبرن ۾ نور ۽ سرور داخل ڪر. بخشل خان زور جي قبر تي رحمتون ۽ برڪتون نازل ڪر. جيڪي به حضور جا امتي فوت ٿي ويا انهن جي قبرن کي جنت جو باغيچو بڻاء. يا الله هن ڏاهرين جي رزق ۾ روزي ۾ برڪتون نازل فرماء. مولا جيڪي به هن محفل ۾ حاضر ٿيا آهن انهن سڀني جي مٿان مهر نظر فرماء. سڀني جي من جون مرادون پوريون فرماء. ڪربلا جي شهيدن جي صدقي مولا هن پوري مجمعي جي من جون مرادون پوريون فرماء. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين برحمتك يا ارحم. الله.